جیونی ءَ چہ کراچی ءَ آؤکیں مسافر کوچ مکران کوسٹل ہائی وے سرا ویل ءِ آماچ۔ پولیس بنشون ءِ ردا مسافر کوچ مکران کوسٹل ہائی وے دلتوس چڑھائی ءِ جاہ ءَ سفر ءَ بوتگ کہ اناگت ءَ آچ لگتگ۔ جیونی ءَ چہ کراچی ءَ آؤکیں مسافر کوچ مکران کوسٹل ہائی وے سرا ویل ءِ آماچ۔ پولیس بنشون ءِ ردا مسافر کوچ مکران کوسٹل ہائی وے دلتوس چڑھائی ءِ جاہ ءَ سفر ءَ بوتگ کہ اناگت ءَ آچ لگتگ۔ اے بابت ءَ مزید تفصیلات ءَ زانیں ساجد نور ءَ چہ۔ جی ساجد، جیونی ءَ چہ کراچی آؤکیں مسافر کوچ ءِ ویل چون پیش اتکگ؟ جی، اے ویل مروچی مکران کوسٹل ہائی وے سرا دلتوس چڑھائی نامیں جاگہے ہستیں۔ اے ہمانگو پیش اتکگ۔ پولیس بنشون ءِ گوشگ اش انت کہ جیونی ءَ چہ کراچی ءَ روکیں مسافر کوچ ءِ پشتی نیمگ ءَ اناگہ ءَ آس لگتگ۔ مسافر کوچ ءَ گپڑے مردم ہم سوار بوتگ کہ آ کراچی ءَ روگ ءَ بوتگ اَنت کہ آ جلدی جلدی چہ کوچ ءَ ایر کنگ بوتگ اَنت۔ پولیس بنشون ءِ اے ہم گوشگ انت کہ آس ءِ لگگ ءَ چہ مسافر کوچ سرجمی ءَ ستک ءَ پر بیتگ ءُ باقی ہرچی کہ مسافر بوتگ اَنت آ اودا چہ رکینگ بوتگ اَنت۔ زانگ بیت کہ گوستگیں ماہ ءَ ہم مکران کوسٹل ہائی وے سرا ہمے رنگ ءَ یک مسافر کوچے ءَ را آس لگتگ کہ چرائی ءَ چہ گپڑیں مردم بیران بوتگ۔ ستکگیں کوچ ءِ ملبہ انگت ہمودا روڈ ءِ سرا ایر انت روچ ءِ مروچی۔ جی۔ اے ویل ءَ چہ بیرانی ءِ چیز شینی، بیرانی یا ٹپی بوتگ، کس مردم بیران بوتگ یا ٹپی بوتگ؟ اے درگت ءَ پولیس بنشون ءِ گوما مئے کہ حال احوال بوتگ اَنت، آئی ءِ گوشگ ہمیش اَنت کہ آس کوچ ءِ پشتی نیمگ ءَ لگتگ۔ جی۔ ڈرائیور ءَ گاڑی داشت ءُ ہرچی کہ مسافر کوچ ءَ سوار بوتگ اَنت، جلدی جلدی چہ کوچ ءَ ایر کنگ بوتگ اَنت۔ جی۔ ہمے سبب اِنت کہ چشیں خاصیں جانی نقصان نہ بوتگ، تاہم کوچ ستک ءَ۔ جی۔ آس ءِ لگگ ءَ چہ۔ جی۔ تفصیلات ءِ واستہ باز منت وار ساجد نور۔